مناؤ کائنات کوں وساوݨ والا سوہݨا سرکار آ ڳئے۔ سبحان اللہ۔ تے ہر بندہ ایہو نعرے کھڑا لیندے، سرکار کی آمد۔ آکھ چا سوہݨے۔ سرکار کی آمد۔ مرحبا۔ دلدار کی آمد۔ مرحبا۔ مکی کی آمد۔ مرحبا۔ مدنی کی آمد۔ مرحبا۔ لجپال کی آمد۔ مرحبا۔ ماہی کی آمد۔ مرحبا۔ سیدی مرشدی۔ یا نبی، یا نبی۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ سیدی مرشدی۔ یا نبی، یا نبی۔ خوشیاں مناؤ لوگو۔ ہاں، سبحان اللہ۔ سائیں دا میلاد آ ڳئے۔ ہاں، سبحان اللہ، صحیح، ماشاء اللہ۔ سوہݨا ٹرے ہا، دھپ ہووے تاں بدلاں سایہ کرن ہا۔ ہاں، ہاں۔ اگر سکا تلڑ ہووے ہا، پاک نبی گزر پوون ہا، سبزہ تے ہریا۔ ہاں، سبحان اللہ، صحیح، ماشاء اللہ، ماشاء اللہ۔ کھوہ سکا کھڑا ہووے ہا، سوہݨے نبی دا گزر تھیوے ہا، کھوہ پاݨی اپݨا تار تھی ونڄے ہا۔ اگر کتھاں پدھاݨے دے درمیان وچوں گزر پووے ہا تے پتھر کلمہ پڑھݨ پئے۔ سبحان اللہ، صحیح، ماشاء اللہ۔ درخت کوں اشارہ کرے نا تے ایویں پاڑیں سمیت آ کے زمین دا سینہ چریندے ہوئے سوہݨے نبی دی قدم بوسی کرے ہا۔ اگر سوہݨا انگل دا اشارہ کرے ہا تے چند ٹٹ ونڄے ہا۔ ہاں، سبحان اللہ، ماشاء اللہ۔ سجھ لہہ ڳئے۔ ہاں۔ مغرب تھی ڳئی ہے۔ ہتھ دا اشارہ کرے ہا، دیگر تے آ ونڄے ہا۔ دوستان ذی وقار، پگھوڑے اچ ستے پئن۔ اماں حلیمہ دا گھر ہے۔ جݙے جݙے پگھوڑا ہلدے، سوہݨے دی انگل ہلدی ہے، اوویں اوویں چن کھݙوݨا بݨے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شان والا نبی، عظمتیں والا نبی ہے، مقام والا نبی ہے۔ تے میں جیڑھا شعر پڑھدا پیا، جیڑھے ٻڈھڑے چپ کیتی ٻیٹھن، یکدم سبحان اللہ نکلی ویندی، میں آکھݨی کائنی۔ اپݨے آپ آکھسن سبحان اللہ۔ میں پیادہ عرض پیا کرینا، سݨی جو کہو حلیمہ۔ میں آیت پڑھی ہے تے تقریر میں ٻئی کرنی، اڄ میں تیرا جوش ݙیکھ کے۔ سݨی جو کہو حلیمہ مکے دے اندر آ ڳئی، ݙو جڳ دے شہنشاہ کوں جھولی دے وچ او پا ڳئی۔ جتھوں گزردی ڳئی او دھرتی، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، صاحبزادہ پیر سید عبدالوہاب شاہ صاحب گیلانی الحسنی والحسینی، آستانہ عالیہ پیر کوٹ شریف، آستانہ عالیہ پیر کوٹ شریف۔ سائیں کوں رستہ ݙیو بھائی، احباب سائیں کوں رستہ ݙیو۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق جاریہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔